أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هذا بيان للناس وهدى وموعظة للمتقين بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی رسوله محمد وعلی آلہ وصحبہ وسلم وبعد الاصل فی صاحب الحال ان یکون معرفتن اس پر اس پر مجھے المبتدا اصله ان یکون مطلب نام مرفوعا ولیکن سا يعني يتغير المبتدا في حال من بعد الأحوال ها؟ إذا أخرنا المبتدا وقدمنا الخبر فيكون فيجوز أو إذا كان شبه جملة إذا كان الخبر شبه جملة فيجوز أن نقدم الخبر ونؤخر المبتدا ونكتب المبتدا نكرة هذا يجوز مثلا الطالب في الفصل نقول في الفصل طالب هذا لحال للمبتدا أما هناك مثل هذا نحن ندرس الآن عن الحال الأصل في صاحب الحال ما معنى صاحب الحال يعني الذي في جملة نتكلم عنه يعني الحال هو يدل على من الحال الهيئة هيئة عامل هيئة الحامل يظهر في هذه الجملة نقول جاء الطالب مسرعا جاء الطالب مسرعا أين الحال؟ مسرعا أين صاحب الحال؟ الطالب طيب هناك جاء الطالب اسم المعرفة جاء الطالب مسرعا أين صاحب الحال في هذه الجملة؟ يا شباب حتى نفهم من هو صاحب الحال هذا أمس درسنا نعم جاء الطالب مسرعا أليس هذا طالب أين الحال؟ طيب أين صاحب الحال؟ صاحب الحال طيب هل صاحب الحال معرفة أو نكرة؟ معرفة الأصل أن يكون صاحب الحال معرفة طيب ولكن وقد يكون نكرة يجوز أن يكون نكرة صاحب الحال متى؟ عند وجود المسوغ ما معنى تسويغ؟ كما نقول عندما نتكلم عنه مثل يعني كما نقول يعني جستفاي يلي سيكرون جستفاي كوس صاحب الحال كي يكرن جستفاي يكرن يعني أمس بطل يكي صراحات كرن بيان وضحت هذا يسمى تسويغ هذا يسمى تسويق يعني سوقه سوق يسوق تسويقا فهو المسوق ومسوق وهذا يا شباب فانظروا هذا هناك وجود مسوق يعني يم ساتك كان حلفز عسي قد متلك اكسبلين كرن صاحب الحال زي كتان اكسبلين كرن تحت متلك تحت نظر سكت بورشو يعني صاحب الحال سي متلك شو كتان يون كرن بيان وهو احد امور الاربعه وكتب جزء ديك سكتن صورو جزء دي انظروا كيف أن تتقدم عليه الحال نحو جاءني سائلا طالب ما هو الأصل جاءني الطالب شباب جاءني الطالب سائلا نقول هذا صاحب الحال وهذا حال أليس كذلك مثل أليس هذا مثل هكذا نعم أو تقول جاء مسرعا طالب أنت قدمت ماذا حال على صاحب الحال يمسا حالينا كيا كرنا مقدم كاثبت صاحب الحال اسبت مثلا يتم جيز نار بالباسني جاء الطالب مسرعا
طيب جاء الطالب سائلا هذا نفس الشيء اما انت تقول مطلب جاء او جاءني نفس الشيء سائلا يتن كيف يسكرن تيتن كون تاكيد كث بيت تمسون سائل استس بيت يعني ساو پرشن کی لحاظ جاء سائلا من طالب تل شنو پت جواز مطلب جواز چھ اس کیا کرو یہ بن الطالب تل کیا کرو طالبا صراحت ہوتے طيب اين نقول هذا فعل جاء تقديره هو طيب من هو صاحب الحال صاحب الحال هو طالب مؤخر لماذا مؤخر مؤخر لان قدمنا طيب من قدمنا الحال وجعلنا كذلك صاحب الحال نكرة اذا احد يقول لك لماذا الاصل في صاحب الحال ان يكون معرفة اصل شو صاحب الحال كيف حساب سن معرفة طيب يسألك السائل لماذا هذا صاحب الحال هنا نكرة ماذا تقول لان قدمنا حال على صاحب الحال امسود حالي كوريس غور بيان اذكر صاحب الحال بيان نا سوال پرسن پرسن آو طالب لماذا مثلا یہ بڑے طالب علم آو سوال پرسن پرسن آو سوال پرسن پرسن طالب علم مقدم مؤخر یہ جوز تم ساتھ کیا کریں آل سنو سیل طالب پرسن چٹس واضح گو تے طيب ان تتقدم علیہ الحال یعنی على من على صاحب الحال والثانی ان يقصص بوصف او اضافت یا تم ساتھ جوز اس بناو نکرہ کس صاحب الحال یا اس تم صفت آمد آمد بیان کرنے اور نتا اس تم اس کو آمد سن اضافت کرنے تو یہ تو کس پر نظر نحو جاءنی طالب مواظب مستأذن فی الخروج یہ شباب تفهمون هذا اين صاحب الحال طيب ما هو الاصل جاءنی الطالب مستأذن فی الخروج علیہ سے کذالک سید نظر کرو جاءنی الطالب مستأذنا ما معنى مستأذنا اجازت مانگتے ہوئے مطلب اس حال میں کہ اجازت مانگ رہا تھا طيب من ال یعنی کس چیز کے بارے میں اجازت مانگ رہا تھا نکلنے کے بارے میں طيب هذا جہاں کا جملہ صحیح ہے جاءنی الطالب اين الحال مستأذنا اين صاحب الحال صاحب الحال طيب هذه جملة صحيحة ولكن أنا الآن أريد أن أضيف إلى صفة أو نقول صفة نعم للطالب لصاحب الحال فماذا أقول جاءني الطالب المواظب لا هذا لا نقول في بعد ذلك إذا أنا كنت أريد أن أكتب حالا لهذه الصفة فلا تكتب الموصوف وصفته بال يعني معرفة بل ماذا تكتب نكرة طيب شنو يتبع تشي سي يتس صفات لكي طالب السويد كا ما تشي سبيت شنو ما غير بيجي يسال امس صفات لكن جاءني الطالب مثلا المواظب مثلا مستأذنا من الخروج دبك هذا شو غلط كرر قلنا لماذا يمسا حال كرج مسود بيان یس صاحب الحال چھو امس امس چھ کرتے صفت بیان ونکس نہ تھائی امس آل کہین یہ تھا ونا تل طالب مواظب مستعزل من الخروج واضح گو تھے یہ صاحب الحال اس کیا یہ بیان کرنا صفت روپ سو سمجھے ون یم سات صاحب الحال سن کیا یہ بیان کرنا صفت تھی خلا صاحب الحال چھو تل لکھنی معرفہ سو کیا چھو لکھن تل واضح گو تھے واضح گو گوڑی دیت کیا ہوئی سیاس بس یم سات صاحب الحال مؤخر کر اور حال کیا کر مقدم کر امس تھی چون آل یہ تھس واضح گو تھے یہ دن کیا کر اس لکھنا اسی جا انی سائل طالب یہ دن کیا کر یہ نمبر اکھ واضح گو تھے دوم کیا چھ چھ لکھتی کتاب چھ ضرورت لکھن کہین دوم کیا چھ اسی یا ای تم سات تی بنی صاحب الحال نکرہ یم سات صاحب الحالس صفت اس سوت یا صاحب الحالس اضافت اس سوت مثال دوم اکھ چھ اسی جاءني في الخروج من الخروج في الخروج نعم جاءني من طبيب أسنان مستفتيا فتوى
کا سوال کرتے ہوئے سمجھ ہوتے ہیں. جاءنی طبیب اسنان, ما معنی جاءنی طبیب اسنان؟ ما هو الاصل؟ نعم, لا ما هو الاصل؟ ممتاز, جاءنی الطبیب مستفتیا, مستفتیا ما معنی مستفتیا؟ فتوا کا طلب کرتے ہوئے, حتی میں دیا سوال جواب, فتوا چھنے پرزن فتوا استفتا نام, اس نے فتوا کا طلب کیا. جاءنی الطبیب مستفتیا, حاجی جملہ صحیح ہے. این صاحب الحال شیخ؟ الطبیب, هذا صاحب الحال. امسود حال کیا چھو؟ تمسود حال ادوس یہ حال, مگر وہ جو بیزن طبیب مضاف تو مضاف لے بناونا مشونن. جاءنی صدیقہ طبیب بونا الطبیب, طبیب طبیب اسنان مستفتی, واضح ہے شباب؟ نعم. گو طبیب چھو یہ معرفہ کیا نکرہ کیا جا اچھا مضاف الی چھو نکرہ مضاف الی چھو نکرہ اگر بنا طبیب الاسنان تل کیا بنسو تل بن معرفہ طبیب مگر بچھو ال تھون جیسے یتن اس پہ لکھو نکرہ او تے سمجھ کان بتا تی کیا لکھنا طبیب الاسنان کیا جی مثال جی یور سویتن حال حال خطر نہ سکوی ال استعمال کرتن جواز سندر بننا تریم ان یسبقه نفی او نهی او استفهام یعنی طلب ترجمہ طلبی بننا مثلا جاء ما جاء اليوم احد متاخرا طيب ما جاء اليوم نهي آیا آج کوئی احد متاخرا اين حال متاخر اين صاحب الحال احد هل قلنا الاحد طيب جاء الاحد جاء اليوم جاء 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 الاحد متاخرا جاء الاحد اليوم متاخرا يا شباب اغربي تبغى لك جاء جاء الاحد كيف قلنا جاء الاحد ایک آیا اليوم آج متاخرا تلك شيء صحيح تلك شيء متاخرا مگر بقي شيء سنت كارون ما كانت نفي بتك ما جاء قرنا النفي انكاري تلك هي مطلب اليوم احد نكره بننا ايش صاحب الحال صاحب الحال وهذا متاخرا هذا حال سمجھاتے کوڑو یہ چھ سبب تریم پچھتی او نفی او اف نهی لا يدخل احد قاعة الامتحان حاملا حقیبته لا يدخل احد کوئی ایک داخل نہ ہو جائے شنو نفی للغائب نهی لا يدخل احد قاعة الامتحان ما معنی قاعة الامتحان امتحان حال یعنی امتحان حال میں کوئی ایک داخل نہ ہو جائے حاملا حقیبته اس حالت میں کہ وہ اپنے بیگ کو کیری کیے ہوا ہو سائز میں بیگ سیتی تو پتہ ہے ایگزام حال میں واضح ہوتے ہیں اس کو سمجھو کہ بیرو نہ تو یا وہ حضور سمجھ حضرت تیز لا يدخل لا يدخل احد هل نقول الاحد لا اين صاحب الحال احد اين الحال حاملا اجاء اليوم احد متاخرا هذا استفهام شنو كوشن اجاء اليوم احد متاخرا کیا آج کوئی لیٹ آیا اين صاحب الحال يا شيخ عبد الرؤوف شيخ ظهور احد اين حال متاخرا نعم ان تكون الحال بعده جمله مقرونه بالواو ايش يجب روتي بربتن ان تكون الحال ان تكون الحال ان تكون الحال بعده جمله مقرونه بالواو دبن يمسات هذا صاحب الحال افلا ان تكون الحال کہ یم سات ہسا حال آسی سو کیا آسی تم پت آسی قرین گمت واو الحال کس آسی گمت یعنی واو دخل چھنے واو الحال تی پڑھ متجیم روشتی آج چھتے واو الحال او کلذی او اتا چھنے کی یا کلذی جس طرح یعنی کاللذی اس طرح جیسے کی یا اس طرح جس مر جو مر گزرا
على قرية گاؤں سے على قرية means یعنی ایک گاؤں سے گزرا وہی اور وہ گاؤں یعنی یہ مثال سو گزرو نا یہ مثال سو گزرو تم ساتھ کیا اس حالت ہے گاؤں مجھے وہی یعنی اس حالت میں وہ گزرا کی اس گاؤں کی حالت کیا تھی خاویتن اوور ہیڈ خاویتن کا چیز بنا تلق پیٹ الٹا پلٹ على عروشها عروش عرش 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 عروش تم جمع عرش چھ ونان لگوی مان دس پرت کن یس انسانس کالس ہر کن اس چھت اس چھت ٹاپ گو یل تعلق پڑھ اس گوم چھت اس چھت چاسن لگت اس مز چھت چھ ہر کن کن مون کن و یل چے جم کو دسن گمیت تالو اسن وتی بون سدی کتا نا و هي خاویہ علی عروشها نعم طيب اذن کتن جو واو الحال کڑو نعم یچ نو وا تو تم سے کیا گو اس قریا شو قریا کیا بنو حالت کمی چھی صاحب الحال کچھ اتن قریا گام تم جی حالت کیا اس سوس تعلق پیٹ گمت واز گو دے ہس یا ان القریا على القرية تاون کی کیا جی یل تم پت اس اقتران گمت جملہ اور سو جملہ اس کمی گس سٹارٹ واو سے واز گو دے ہس وہی خاویہ طيب یا ان خاویہ تن کیازِ ییٚلہِ واو چھُ یِوان تیٚلہِ یی نہٕ پَتہٕ منصوٗب شکلہِ منٛز وجہ گوٚو دِہس نہ اور یہِ کیٛاہ چھُ فی محلی نصب فی محلی نصب وجہ گوٚو تۄہہِ کوٚڑو تُہۍ اَسہِ چھُنہ بوٚڑ اگر تۄہہِ یاد آسہِ یہِ گوٚو تٔمِس بوٚڑس کوٚڑ کوٚڑو کانا طالبو ممتاز مجتہی دن کان طالبو یذهبو کچھ خبر یہ کیا گژھہ آسن یہ کیا دن یذهب کیازِ فعل مضاریہ چھُ تیٚلی آسان ییٚلہِ تَتھ بٕتھِ عامل آسہِ آمُت نصب دِنہٕ وول اَن آو لَن آو کاو حتا وغیرہ یِم نہٕ اَمِکۍ عامل چھِ پَنٕنۍ ییٚلہِ نہٕ مطلب اَتھ چھُ یہِ عامل کانٛہہ اَتھ طالبو چھُ عامل ییٚمِس منصوٗب بَناونُک ما چھُ کِہیٖنۍ خلاص یہِ چھُ اسم کانا مرفوع یہِ چھُ خبر کانا نہ منصوٗب چھُنہٕ کینٛہہ یہِ چھُ فی محلہِ نصب واضح گوٚو تۄہہِ یِتھٕے پٲٹھۍ چھُ اَتٮ۪ن تہِ وہی خاویت علی عروشها وٕچھِو اگر أسۍ ییٚمہِ برونٛٹھ آسہِ ہا پوٚرمُت ییٚمہِ ساتہٕ أسۍ سُہ بکرا کَرو یاد پَتہٕ ہٮ۪کو وہی خاویت خاویتن خاویتِن اَسہِ ما گژھِ پرٛابلِم کینٛہہ اِنشاء اللہ سورت البقرہ چھُنہ اِنشاء اللہ اَمہِ پَتہٕ چھُنہ اَسہِ گۄڈنِچ لٮ۪ولہِ بَجہِ لٮ۪ولہِ پَتہٕ توٚتُے گژھُن بِدِن آز وٕچھ نہ یہِ کُس اوس یہِ صاحب کُس اوس حضرت عزیر عزیر علیہ الصلاۃ والسلام لم یکن المعروف هو لم یکن من الانبیاء عزیر علیہ الصلاۃ والسلام اوس نہٕ نبی نہ هو کان رجل صالح من بنی اسرائیل رجل مؤمن صالح من بنی اسرائیل نہ أمِس مطلب چھُ مشہوٗر کیٚنٛہہ چھُنہٕ اگر ژٕ کیٚنٛہہ چھِ وَنان أمِس چھُ نبی تَوَے چھُنہٕ مطلب کانٛہہ تہِ مطلب شَتوُہ پیغمبر ہُنٛد ناو چھُ قۄرانَس پٮ۪ٹھ آمُت یہِ چھُنہ تیٚلہِ عزیر عزیر چھُ مشہوٗر چھُ یہِ کہِ کٔژَن ہُنٛد چھُ پٕنٛژٕہَن یہِ ہٮ۪تھ حظ یہِ ہٮ۪تھ کٔژ چھِ تیٚلہِ یِوان شَتوُہ مگر یہِ چھُنہٕ یہِ نَسا اوس نبی عزیر لم یکُن من الانبیاء بل کان رجلن بل کان رجلن صالحن من مؤمنن طیبن طائبن طائبن الى آخری نعم من بنی اسرائیل نعم نعم أو كالذي مر على خاوية وهي خاوية وهي أو كالذي مر على قرية وهي خاوية على عروشها وقد تجيء الحال أو دابا كون سات هي حال من النكرة سايس نكرة متحال بلا مسوغ كما في هذا الحديث قلت تتايزن التسويق مثلا كشف المرات كيف التسويق تتايزن آمتن مقدم كرن حال كهين تَتھ آسہِ نہٕ آمٕژ مو صِفت اَننہٕ کِہیٖنۍ تَمہِ کہِ وجہ گژھِ ہا صاحب الحال نکرا نہ آسہِ تَتھ آمُت مُدافی بَناونہٕ اور نہ آسہِ تَتھ آمٕژ نفی نہے یا اِستِفام بٕتھِ اَننہٕ اور نہ آسہِ تَتھ واوِ حال لوٚگمُت بٕتھِ جُملَسَن تیٚلہِ کِتھ پٲٹھۍ مِثال صلی اللہ رسول اللہ قاعدن صلی اللہ علیہ وسلم صلی رسول اللہ صلی اللہ علیہ وسلم قاعدن وٕچھو اَتٮ۪ن چھُ پَنُن اصوٗل یہِ اَتٮ۪ن چھُنہ رسول اللہ معرفہ چھُنہ اَتٮ۪ن کُس چھُ صاحب الحال یا رۄب
صاحب الحال کوڑے میں نو تو انہوں سے ہی ہر کوڑے ان غلط صلی رسول اللہ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے نماز ادا کی قاعدن اس حال یعنی بیٹھے ہوئے طیب این صاحب الحال یا شباب این صاحب الحال رسول هو معرفة منكرة معرفة بالله يعني هو معرفة لأن المضاف إليه الله في زمان هذا طيب وصلى وراءه اور اس کے پیچھے نماز پڑھی رجال هل قلنا رجال الرجال یہ تن چاہیے سب یوسف نو چھو رجال وصلى وراءه رجال اور اس کے پیچھے نماز پڑھی آدمیوں نے یعنی اصحاب نے قیاما ان کی حالت کیا تھی طيب یہ تن کیا آؤ کہاں دے بتاس یہ تن کیا آؤ اس رجال رجال کیا ہے سیتن صاحب الحال کیا ہو نکرہ طیب ہمو سورم اس چھا کوئی کہاں پارٹ آئیو کن مطلب نکرہ ہی بس ہر کن پڑھ یا کس آسو نیے تصویر گمس ات کم کی وجہ کہ اتا سیا حال گون مقدم تو آسیا گمتن صاحب الحال مؤخر تیلی ہاں پت نکرہ لکھن یا مضاف الی آسیا یا صفت آسیا یا نہی یا استفام یا نفی آسیا تیت مجھ کہین یا واو آسیا بیتل مجبر سن گو یجوز ایک ہی پڑھ کے لئے وتجیع الحال گو یجوز کوئی ساتھ میں کہاں نکرہ صاحب الحال یا کسیم تاتھا جنہ کہاں بیتی خمو زورو تصویگو مزن واجہ گو یہ چھو جواز کوئی ساتھ گیت پڑھ حدیث بار کے صدر آمود چھو گو گوڑنی شان جات کیا پنیز اصول اس پر مثال دوئی مہان چھے یہ جواز کی لحاظ آمود چھ کرنا واجہ گو کڑ میں تو گو یا سر سو واجہ گو نیجی سو واجہ گو تے ہیں الحال الجملتن دبنی سے حال چھو نا حال حال ہے کہ ایسی جمل حال ہے کہ ایسی مختلف پنین شکل اندر تھیت نظر وقت تقول اور یہ کہتے ہیں مفرد تھی حال کیا کہتے ہیں مفرد پڑھے مثال کی طور پر جا طالب مسرعن شنہ یہ مفرد ہے طیب جا الطالبانی مسرعینی یہ کیا چھو خبر کیا چھو یہ چھو مفرد مفرد مراد کیا ہو مفرد چھو سنگل ڈیولس پر کرنا مجھے سنگل جا الطلاب مسرعین حال کیا چھو مفرد مفرد مراد چھو کیا یہ مجھو یہ شبی جملہ یا جملہ چھو نکین تحچیز ہونی یہ چھو مفرد طیب ونی کسیت حال ایسی کیا الجملہ تحیت نظر جملہ کسو قسمو شاہ سنے حضرو دیو قسمو اما الفعلیہ ایمان نکریا تیت نظر جلستو شباب ما مانا جلستو میں بیٹھا استمعو الى تلاوت القرآن الكریم من الاذاعت این الحال علیہ سے جملے چنے کی پھیلی ہے وچو ناز بے بیوٹوس بوسوس بوزن قرآن یعنی میں حالت کیا ہوس یعنی زنجو مراد کی جلستو ایوہ مگر سوری محضوب گو اسورا ایتنا حال سود بنانو فعل جملتن فعلیہ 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 واضح شباب گو کاندے بھی کیا سیتن جلستو استمعو ناس ہوتی آؤ ماضی ہوتی آؤ ہوتی آؤ مطلب مزاریہ اشپالے یہاں سے حال کرن بیان میں آئینی بیٹھنی چھالا سیکھی بوسوس قرآن مجید تلاوت ریڈو سٹیشن پر بوزن تو زد واضح گو تیز جلستو طیب این الفاعل تو علیہ سے کذالک یعنی جلس فعل و تو فاعل نام جلستو استمعو الى تلاوت القرآن الكریم من الاذاعہ طيب اشياء جملہ اسمی ہے کن فعلیات حال حال از حال لا فعلیا استمعو جملتن فعلیا یلا اقلبوا الورقة التحقت بالجامعة التحقت بالجامعة من التحق انا یعنی میں نے جوائن کی یونیورسٹی میں نے یونیورسٹی جوائن کی وَقَدْ خَرَجْتُ قَدْ شُو فِعِل چھنا یہ معنی مطلب قَدْ شُو حَرَف افن چھنا قَد اور یہ کم خدر چھو لگن تاکید خدر چھنا لگن اور خلاص یہ کس پر گو داخل جملہ فعلیہ اس پر گو یہ چھو جملہ فعلیہ تو چھو سمجھو نس وَقَدْ تَخَرَّجَ أَخِي مارا کیا گو وَقَدْ تَخَرَّجَ أَخِي جب میرا بھائی گریجیٹ ہوا تو میں نے ایڈمیشن لیا یعنی تب ساتھ جب میں نے ایڈمیشن کیا یونیورسٹی میں تب کیا حالت تھی یہ اس وقت کی بات ہے تب حالت یہ تھی کہ میرا بھائی تب گریجویٹ ہو رہا تھا فارغ ہو رہا تھا یونیورسٹی میں کوڑا سمجھاؤ تھے گبرو نعم طیب کچھو این صاحب الحال لا صاحب الحال تو انا تو علیہ سے کہتا لے طیب این الحال
تخرجت أنا تخرجت هذا نقول تخرجت وهذا قد يشوف حرف التأكيد يكني أثر كي أمس بني اسمية جملة شنو هي سوري مغل جملة حفظت القرآن حفظت القرآن أين ال أين ال أين ال أين صاحب الحال تو حفظت القرآن وأنا صغير هذا واو الحال وأنا اسم أليس هذا جملة الاسمية هركنوس واو يوس مقر وقد أتونس أورج ما نتوان تخرجت يوس بني وقد وأنا صغير وإنك شيء جملة اسمية وهذا شباب جاء الجريح زخمي آية دمه يتدفق اس کا خون تیزی سے نکل رہا تھا یہ تدفق مانا کاتی کومی چھنے کسن تیز رسان تاچھے سنن تدفیق تدفق تدفق وہ ایک تیزی سے مطلب نکلا یتدفق یہ شباب تفعل تدفق مصدر ہو تدفق واضح کو اسپانی کومی چھنسن کرن جا الجریح بیمار زخمی آیا دمه يتدفق طيب أين صاحب الحال الجريح أين أين الحال لا حاله دمه يتدفق هذا جملة اسمية أليس كذلك بشنا دمه يتدفق اس کا خون تيزي سے نکر رہا تھا گر رہا تھا طيب ناو عدن وا ناو عدن کی کنو پانے انسان جملة ویس پر دبنن جاء الجريح دمه يتدفق قال يعني حاله بالتدفق دمي طيب سادس تمسا حالت کی تيزي سانو تمسا خون نیر نعم تشتمل الحال حال الجملة على رابط يربطها صاحبها دابا اشتمال مشتمل شو اصلا حال يعني حال الجملة على رابط ليجسيت ربط شو ديوانات ربط مينز جور شو ديوان يربطها بصاحبها يس امكس الصاحب السيدن يعني حالست صاحب الحالس درميان شو اصلا ربط جور والرابط وش تقول رابط كيف كسيت إما ضمير يا كيف كسيت رابط ضمير وحده نحو جاءوهم أباهم عشاء يبكون راتب ورد سورة يوسف جاءوا أصله جت بقى جاءوا باكيا أتمنى كذا حال تيس إيش رأي يبكون فعل مزارية إيش في محله كوريو كان الطلاب يبكون كان الطلاب يبكون في محل النسب اي نعم كذا جمله مزاريه يشو تاتكس كي اصلو بيتي ناصب دنك ام عامل يلنا عامل اسكين مگر خدي اس حالت تمزي ناس عندنا شو بي منصوب اصلا خلاص تتوني بيني شكل مرفوع مگر يشو في محل نسب عندنا كوش حالت جمله اسمها جاءوا ايو يعني إذا جبنا جاءوا باكيًا أهونا مثال طيب طيب جاء باكيًا هذا الرجل باكي يعني باكيون بعد كيسنا طيب يبكون شو ما فعل مزارع وش في مهلب طيب أتمس كوش ربط واو الجماعة كوس واو الجماعة إيش نه جاءوا كي واو إيش واو الجماعة إيش نه الضمير شنو مزيه هاي إما الضمير وحده هو جاءوا يعني خم جاءوا إيش جاءوا شو يكوس واو كتر دلالة كرن جمع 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 اور سوئی کم شو مراد ہے ہم شو نا سو مراد ہے تجھے کوڑے سمجھون نام گستو بول و اما الواو وحدہا یعنی کہتی ضمیر خودن چو ایسی واو اے ضمیر شنو بولی واو حرم اخ واو کی ہے حرم کیا چونہ تھا کوئی ساتھ ایسی و جاء اباہم عشاء یبکیان مثال مثال قرآن اس کرنے نوز بلا تبدیل کیا اشکر و جاء وجاء تدن كوش ربط لا يا شباب وجاء أباهم شو القرآن شو نوز بلا يدن كرنت شو سمجن كدري كرنا أباهم عشاء بات كيا ولا دريم كسر يبكياني ما هنا يبكون يبكيان يشيخ حمزة يش ألف شنو ألف ألف شو منجس رابط يبكيان يبكون يبكي يبكيان يبكون أشنا يبكيان أنا يبكي يبكيان يبكون هو أصلي يبكي يوناسن
فتصبحون يبكون اصل شيء يبكي يبكي يعني اتي اتي بون يي واپس مثلا اصل شيء يبكي يو يبكي ايش نما غير فعل مضارع ايش نما يبكي طلع ايش يبكي شنو اصل شيء باكيان من شنو في محل نسب طيب يبكي اتمز كوشو ربط ايوه جاء اسمه شنو تقديره هو سوش بلا كوش بيت جاء زمير كوشو لا الف الف موجود عندك جاءوا واو شنو موجود بلا ديكوي جاءت هي تقديره هي يتاشو ايش علامه تانيث وليس زمير سمجاو ده نعم واجه غوتي یعنی مے ونی امہ موجود وضاحت کی گوڈنک امت ضمیر امہ دمت ضمیر پتہ واو چی مثال قرآن سیدی کتنا بن کن دن ہر کن واؤ بن کن واؤ نہ ہر کن واؤ الجماع یہ ضمیر ون گو بن کن و اما الواؤ وحدہ نت آسہ واؤ اس گوڈن چھ پیمت نس مجردن واؤ واؤ اس واؤ شزن سہ ضمیری واؤ کی سہ مجرد الواؤ کت پا وصل تو الا مکہ میں مکہ پہنچا و شمس تغرب ما مانا و شمس تغرب ربط کم دیت وصل تو صاحب الحال کس نعم نعم تو شنو مثال نعم وصل تو الى مکہ والشمس تغرب حال گو نام سے بہن گو واو جس یہ واو ضمیر واو نہ یہ واو الحال یہ مطلب واحد ہا مطلب یہ واو الضمیر کین والشمس تغرب یعنی کان کون الشمس تغرب یعنی اس وقت حالت کیا تھی سورج کی وہ غروب ہو رہا تھا و اما الواو والضمیر معا کن ساتھ آئیس وین کس واو تی کس واو یہ نہیں بنی مخ واو پڑھا کس نہ بے آئیس ضمیر تی یہ کوڑے باجا مطلب مثال کے طور پر خرجو من دیارہم وهم الوف خرجوا من ديارهم الله تعالى کر بیان یہ شنو بنی اسرائیل متعلق آمد مشہور چھ کہ بنی اسرائیل متعلق آمد تم ساتھ پنو گھر من سیل تم تم ساتھ ساسن ہندس تعداد نا سیدھی وهم ون یس وا او نہ وات یہ شنو واو حال پلس چھسن هم هم دشو ضمیر حالی تو چھ سمجھو یہ رب چھ دیون اس کر هم الوف تل دی گیاوتی وهم الوف تل دی گیاوتی و الوف اس حال میں کہ وہ کیا تھی وہ ہزاروں کی تعداد میں اور پتہ ون تمن اللہ تعالیٰ مو تو مریو تم موج تم چلے امی کوپ نا دب گئی مروی نا اچھی گھن ات و پیغمبر صبح نیرو سا حز کل ہاں گوڑا تی پتہ کور تمن اللہ تعالیٰ وتی آرڈر دن مریو تو یہ موت کی وجہ کی مطلب کھوچن اس جزاک اللہ خیر الضمیر وحده یعنی ضمیر بزاد خود پانے یہ الضمیر ضمیر سکون اور یہ واو چھ واو چھ حرف یہ چھ مناسب الف هذه الف هذه باء هذه تاء وزگو دہ نہ واو نفسها والضمير نفسه واو وحدها والضمير وحده واضح شوف اتشان بڑو کڑا اس حضرت اتشان بڑو اس طيب اور ان شاء الله یتھ دیم گروپ تہ پڑھنا یہ اوت تم ساجی بڑی گروپ بس بیہ یون ام موجب کی ریپیٹ گیس بیہ اللہ عز و جل طيب کوڑ میں اس کو کوڑو اس کو نہ مکلو هذا وصلى الله على النبي الكريم وعلى آله